كلهم وعنو ونعكسن إذا لهان تيم بيخيارته وذا نقل حدي داي ميل كسته ودون إذا كجوكتان ومركلة يحبين تني فاقدا دوحنا دا وضي البرنامج كنا ندير دا كوساري دونا وركي وجود دم بيجي قلبيت كا جبل كسيتي دقال حوجن أو مانتا كدا عي خسارة هي وجود دم بيجي إيشو كلا جارة هي وليبا حوجن كان نبت قليه دا أو ساعدا كهر جارة هي وليبا إذا مدا دجان كا سو ماردا إيشو سو وجود دير قلنا يا سيدي أي جوشة وحنا لعين دجان داسي dhanka kale xaaladii ugu dambeeyay dalka Itoobiya ayay nu daawadayaal sidoo kale ku qaada dhigi doonaa waxaad kale daawadayaal barnaamijka aad ku maqli doontaan inta badan ku qaada dhigi doonaa xog u fashiliye dalka Mareykanka oo xasaasi ah oo ku saabsan dawlad xumada dalka Soomaaliya ka jirta ayaa sidoo kale daawadayaal ku maqli doontaan barnaamijkeena barnaamijka waxa la faaqidi doonaa saaxiibkay Dr. Shido asagoo inta badan ka faalooda xaaladii ugu dambeeyay ee Itoobiya dowlad deegaanka Soomaalida iyo guud ahaan Geeska Afrika ee Shido haday aynu ku bilowno maxaa ugu dambeeyay ee galbeedka city maanta dagaal culus baa dhacay sideen warkeenay horaba aynu ku sheegnay marka xagee la kala maraya aad iyo aad badan maadsantahay Colonel Faragudow ee subaxnimadii hore ee saaka dagaalku markala ayuu dib u bilowday xogaga afarta iyo Soomaalida dagaalkana wuxuu ahaa dagaalkii ugu cuslaa ee had saacadii la soo dhaafay ee halkaasii ka qarxay Soomaalida afarta waxa la dhigi karaa gacmaha ay isula tageen dagaalka halkaasii ka dhacay marba marka ka dambeysana dagaalka wuxuu ku sii xogaysanayaa ama ku sii durkayaa ee deegaanka horle waxaan moodaa hadda in lagu halgamayo magaalooyinka ugu dambeeyay ee galbeedka city Soomaaliduna dagaalkan horumar weyn ayay ka sameeyeen waxayna gacanta ku dhigeen intii hadda uu dagaalku uu socday maxaabiis aad u tira badan oo hadda saraakiil ay ku jirto muqaalada aad arkaysana waa kuwo ay afartu ay maartay ay gabi ahaanba ka turjumaya inay ciidamadoodu ay jabeen iyadoo ciidamada Soomaaliduna ay wali ay furmaha si weyn ay maartay ay ugu sii durkayaan dagaalkuna ee deegaanka badan ayuu ka socdaa ee Faragudow maaha mid uu ka socday ee goobaha aan hore u soo sheegnay sida Xoori iyo deegaanada kale ee dagaalku hadda wuxuu gudaha u galayaa Garbaciise Candhuufa Cadeeyto deegaanadaas ayaa loo jahaystay saf ballaaran ayuu u socdaa dagaalku waxa lagu leeyahay dhul ku dhow ugu yaraan 100 km ku dhow dhul ah ayuu dagaalku si goos goos ah u kala socdaa oo ciidamada Soomaalidu markii horeba ee fariisimadood way kala fufugaayeen ee toorayaha iyo telefoonka baa lagu kala hadlayay mooyeen ciidamadu ciidamada meel kooda qolo walba afartu si toos ah maxamed Sirdoonka afartu inuu aad heer sare ah habad moodaysa qaabka ay wax ku soo bilaabeen saldhig kasta goobti ay buurti iyo tuuladii uu joogay ay ciidam diyaariyeen ku weerareen laakiin falilaa alxamdu intaba way ku jabeen Soomaalida ayaa intaba guul ka gaadhay ciidanka Soomaalida ayaa dagaalka hadda hoggaaminaya sidoo kale waxa muuqaal ka soo muuqday hoggaanka nabadgelyada ee dowlad deegaanka Soomaalida iyo saraakiil badan oo ka socday dhanka madaxtooyada dowlad deegaanka Soomaalida ayaa muuqaal ka soo muuqday ayagoo furinta ku sugan dagaalkan qudhigood ay si toos ah uga qayb qaadanayaan ayaa muuqaalkaas ka soo muuqday ciidamada dhirigelinaya marka waxa ku cadeynaysa arintan in dagaalkan uu yahay dagaal kala bax ah sababtoo ah haddii mar hoggaanka nabadgelyada meeshtay tii caafimaadka uu joogaa kii afartana wuu joogaa marka meesha waxa way nin walba xiniyiisa ayuu hadda fuulayaa ee hawshuna aad bay u adag tahay ee waxaan la leeyahay Soomaalida hadda waxa ka go'an in magaalooyinka soo cushato maadaama madaxa ugu sareeya amniga uu halkaas tagay jawaa aan tagna xuduudka soo xidhna uu waa haday military soo geliyaan dagaalka haday militia soo geliyaan haday liyu iyo qashinkooda dhan soo geliyaan ba sanadkan waa sanadkii kala baxa sanadkii kala baxa waaye kulban waa arki doonaa galbeed sidoo xukumay in kasoo dagaalku hadda uu culus yahay waan arkayna meesha ku bishto aad iyo aad baad mahadsantahay Shidow waxa weeye qaybtan waxaynu ku faaqidi doonaa hadduu rabbi idmo wasaaradda arrimaha dibadda afayaan u hadlay dalka Mareykanka ee Soomaaliya Turkiga xogo la yaab leh baan maartay yaan meesheedii ku haynaa horta aan ka bilaabay waati dhawaan madaxweynaha jamhuuriyadda federaalka ee Soomaaliya Xasan Sheekh Maxamuud wakii dalka Kenya tagay wakiil leeyahay ka tanaasul maxaan ku dhaaf fawziye Xaaji Aadan iyo kursiga midowga Afrika ee gabadha u tirtamaysay waati leeyahay ka tanaasul wakii qaatay ka tanaasulay waan garsi hadii bay ku sameeyo gol yahay wuxuu qaatay madaxweynuhu oo Kenya weydiistay iyo waliba Tanzania wadamadaasi dhulal buu weydiistay dhul dhul u dego dhul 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 maartay ama u dego ama u day isticmaalo ilaan Xasan dhul kama dhargeey dhul buu weydiistay waan gartay dhulalkii waa la siiyay way siiyeen wadamadaasi lacagana waa loogu daray waan gartay oo hadda hal milyan oo kale ayaa loo dul saaray maxaan ku dhahaa Kenyaanku ay siiyeen Xasan Sheekh Maxamuud
ولن نقضي وكيل مجال هذا مقدشته كده وكيل مرحبنا هذا كان يا مسؤولي مروتو وكيل مركو مريكة جوا عفريت أوسي ديبي سو معرض وتيات ما أرتب حلقة سبرها برشلونة ما هو كان على عيان اللي ما أرتب عضو ما بر فرينتا دي السفارة دي ما مشي كله يهين دي وحياه كلا سياه كلا لوج ديبكم يا بشريدكم حاد ساعة وسامي سام وحنا عاسو كلا أرنتي كدر ودي بدل بين وقت وين قرد وهاد كي شيخ هذا المدوب أحد يقولها برلمان كتشوي أستغنى وسكسر شر هي وحول حسن شيخه هديبة دول نلوسية العقل مليان نلوسية فوزي حاش آدم كرسي قاعد يمسح عنا ما شغالي ما شغالي هي ما يعني دي أيضا ويسعم بله ويسعم بله وأنا كوري مد أنا كوري مد هي حاضر بتاع أنا دول بهربا دول فرة هي دول فرة بقول آدم آدم مدوي هي دول فرة دول بهربا كان يها دول بنكر بقول أنا كيف ما درى عنه لوفا دين باتري دين ما يا ليش كرر حقين توا كان يا ها هذا لو كيف كرر ها هاي وحلو لوفا ذا كان يا هاي وزرعي وزرعي هاي لوفا كرر بابوري كان يا كان يا هاي استجينا والله يا رأي هذا مدوبي هذا مدوبي لو امتحانه برمان كيف وخرف يا وبيلو وحدنا ها وعقبات كله استجينا والله يا رأي هاي استجينا لوفا لسي لوفا استراتيجي أدوي وين باستجينا لسي هاي قولي لوفا قاضو واهن قرت وا وهذا المذوب ما قرت ها وقدومي برلمان قدومي برلمان كان العقل لو قدر ين كلام مش شيء كر هي لكن دول والسي هي حتى انا وحكو سوغي مغالده نيروبي واهن قرت ارتاسي مكاي دحداي وها وي مريكانكا وحو سو ساراي ورقه دهر بو سو سار هي ورقد أدير ومريكان كو سو ساراي هرتا وحان كو شيغايا او ربا انا كو شيغو ولغا ما مقشاي ميل جيلا بحيان جيلا او ميلو كد جيل وايلكي سي دردري اركسن معاد اركسن معاد مليسا هو دردري اسنو كلا ياعون وبركا وتيددون وكا هي دولدا كينيا وحا اسكو فورتي مشروع ان ديمارت لو الوحيدي وحيديبا رجي مركو ما لبسناي ها هي madaxa soomaaliyeeda hadda joogtana waa kuwa aan de hadda koranayri waa umad ilaahay uu ku qalid umada soomaaliyeed ay waxa weeye dhamaan wasa wada tafaxaydanayaan aniga dhul si aniga dhul si kayaanka horta way yaabayn qadiyada dhul ugu gatay qadiyada baa dhul ugu gatay yar ugu gatay ay waxa lahay xadiiska nabi kaleey salaatu wasalaam waxa ah allahumma salla alayhi al yad al ulya khayrun min yad al sufla هي قعنت السرع هي اياك خير بدن قعنت هوس هي لكن هذا حسن وحاس يا ادن مدوبي مقرن مقرن هي محان لقناوي يمحان عنا يمحان عنا هي مريكانكو وزاره الرمه دبد ورقه بسو صارت هي لا يابله هي سومالينا سومالي ان بدن ما وحانري وركوخدن دم جديد سومالي اول هر ايغو انت غبري اي تريو كلا قيبسدين يو الهي كوخ سوبخيه كوخي كوخ يو سوبال قرن بدبال قرنه ود مقنت هاي كوحد فرماجو الى يوسف بدبال قرنه بدبال قرنه ها هي يا الهي سبحي هي سيدي بو الهي امه الصوماليت كوبدباري هي هذا ما لويت وكوي يري مخان كو دحاي ايتوبيا ciidamadeed way ka baxaysa هي ايتوبيا ciidamadeed ka baxay soomaali ka baxayaan bay dhahay هي حسين معلم بات تويتر كيس ايميل بو كو سو قراي اكي امنيه قرنك امنيه قرنك اي لا تلي امنيه قرنك ها هي ee mareeka ku xuyu yiri Ethiopia kama baxayaan Ethiopian kibaana ka hor si sheegay yiri kama baxayna Soomaaliya ama mareeka kan ku taageeray Ethiopia mareeka kan ku taageeray ay mareeka kan xuyu yiri sababta ugu taageerana Ethiopia inay ka baxeen koonfur galbeed Hirshabelle iyo Galmudug inta way gacanta ku hayeen inta way gacanta ku hayeen oo maamul amniga maamul amniga ay Hassan Sheikh waxay ku dhahayn Hassan Sheikh markan ku taageerayno inaan ku taageerada ada sabab u ahaa lagu yiri hay in badan ma soo baalka noo sheegna waxay ku dhahayn ciidamadii xooga dalka Soomaaliyeed laba shay baa u burburshay baa lagu hay physical ahaan adaa u burburiyay hay oo si guud baa u burbursay macnaawi ahaan adaa u burburiyay baa lagu waan gartay physical ahaan adaa u burburiyo ciidanka Eritrea iyo ciidamadii la soo toobaray dhamaan saraakiishoodii wuxuuday inta dabka ku shubtay baa adigu burbursay hay oo tiri dawladdii hore aad dhisatay hay macnaawi ahaan wada burbursayo waxa way raashinkii dareega ahaa suuqyada lagu iibsada magaalada Muqdisho
مسوقيستي وقوينا يكو كوبا كوكا درينا هنا وادو شغال سوء عيد مدى حوق دمك الصوماليات دحصة يدو ديبتي بالي كان عستادو ديبتي كان عستادو ديبتي هذا ما الصوماليات وحيمود هنا عنا غلينا مريكن باجيري مريكن باجيري زارة دارهم هدبت روحي قلا افيان كيدي اصوه الله يسوه كهد وحر ودل بكه الله ها كيتول بلك ناجر افيان كيسي باكه الله تونا بلك ماها افيان كيسي ايا كه الله وحوري اذا ما دحوق دلك الصومالي الصومالي بحسن وعليه بربريه حدي اذا ما دي توبي يقوى دمضان اي كبحانا كوحيه كرب دلوردين قبسنا اذا الصومالي يابا توسو قبسنا تلك بولو ريقيا تلك بولو ريقيا الحوق تان حينو حسن عمرك ازدانو كان حسن عمرك بحلو امين بالقول هاي ارنتا كاقدر ان مريكم كو توس بحسن ولا صهد لكن ما ينفع فاحين قلنا محيدا مريكم بان حجز كنيجا وناجي السنة لكن عنام بحسن كل عاد هاي أرنك لا صوب حضا أيضا على يابل هاي خوش كمال لو تيب سومالي سومالي هاي وحور وضمد الرجال بيت كمريكا كي يور هو يهين وحاي كبيرة يا سومالي برعد بذاتي يدي بقو بيرة يدي بقو بيرة يا حسن سومالي أنا برعد بدأ ديوح كسر فين بره إيه صحيح وحال كاس مجرنا يساعي. قالوا ما يأسلق من اللي تركسر مش الصومالي. بدنا على إيمان. حسن هذه النقطة أول هرا وحمد مديده. ما أقبله. وحمد مديده بقى. وعنا ما دشان. وديار بور. روشو كاره. روشو كاره. نور بوا كاره. روشو كاره مركولين. مريكان بقى مغلي جور جرو. مريكان. أيام مغلي. أيام مغلي. مركو مريكان مغلي. وهذا الكلام والله سو هذا هي والعنان هي مرك يقول إثيوبيا أنا كمان بحسو إثيوبيا كمان بحس كمان بحسو إيدا كينا ده بوبري مش اللي جو بدل لها ذلك الصومال إيدا محاكم ولا اللي جو بدل لها إذا ما أنا أيك جاب حلا هينا هذا مسامين نبا أديك يا مسامين يا حسر أو مسامين مين ده لبعض سببته أدروش كي واحد وصل ويسمحيته هذا حسن ووتشري لا حسن مكتوب معنا لاوي ووتشري وانجر وحال لوجود اللي بروفرس شربة شرت كده عدانا نيوزيلندا ميا ملها سكده عدانا يكده عدانا في ضباط كم شركة سي وحال لوجود عم بارينا يا الله الله يا دولة حق درها إكسو دولة روسيا كو أي يوكرين كسو دولة يا ربع الله الله وانكرت وحال لوجود ورق قرن ورق قرن أمريكا كسو قرن ولكن سومالي أفكار كوه الله يسا يا هالك هكذا وده ما دي أنت بدنا ويدين وده ما دي أفريقانك وانجر وراقد عصو وحيكوت وحينا يسا إن أجرب تاجن يهين يوكرينيين يو يو سومالي جرب تاجن ته سومالي جرب تاجن ته خوش كنا ودي مقرنا يسا وكحنا قو وكحنا قو ويهاي ضل مقرنا يسا كسر دولة عدوية عدوية وراق قرن وسومالي كسرعته يا فرت لقى ثارب اللي يقول حسره وأنا كوك خصمتها ماشي أنا كأخرسه هاي أفر ديارو لا يسوي جديد أفر ديارو وعيدا ما دوبت بربرسي أضحك كوكات قادة ناوع كوكات قادة تانا أو هليكوبتر يالوسين نوا لوسين هاي أفتاد ديار دون والوسين شركة أنا سكسو حاضر هاي وصفي عن مجرنا يساو جهلا وران كان قبل ديارنا أضو كنا بقوا هذا لو هاي حسن وحيو لي ومقبول بوري أنا ما داش أنا ما داش حسن ومقبول بوري هاي قد يدا لبدا ودا روشكا يا مريكان كاسكو هايستان دولي سكو هايستو مدي هيكارو ومريكان ودولد اود بدن بات روشو ودا دولد اود بدن بات لبدا هما اودي اروح هما اودي دولد يرى فكان هاد صويب يا مانسى يعني احي اروح روسيا سيدي نمدي هيكالي كاري اغرى لهذا نقول واحد انا غير عشان كذا حسن مدي هيكارو هابينك حلو تري ومدى الصومال منك مدحلى ما انت اوى فرصه وروح نو عاس هي وروح نو عاسوي وين قلت سوماليا مركا وحال لوو ciyaaraya يا قوديه شيشيه waxa ku ciyaarayaan lucba siyaasi wax adati ugu dambeysay Soomaaliya loo dhameeyay la raba hay ruusku talaabada qaadan doona ada garan ba Ethiopia buu dhihoro soo hubku buu daldari hubku badeemaya Saudi ba damay qabsado dhihi waqooyi qabsado ilaa dawladda wad badan amaga ana dhabar ka taabanay hore Saudi hay hada koor waxaan ku sheegay horta Hassan ba loogu daw galay umada Soomaaliya waan gartay هذا كور وحن كل شيء جاي برنامج ك هشيس ك مصبيحي يو هدي أبه كوس مقولي هاي يو مصبيحي يو إثيوبيا إنه إنجليزي كده بيا كوشة هاي وده قاعد يالي يو محن كده هاي وربعين توأوين لفتقوده أي قرة هي أمبر هاي سيدو وقدم بيه وحق قدم بيه حسن شيخ محمود واكي شركة محن كده هاي لقالي هدلك إنجليزي واكي أصحيح هاي مركو أصحيح إنجليزكو هو مقلي إن مقرنا يساعي وكان نقضي حسن وكان نقضي هالشيء كي والشركات على سهلة لا أكتر مليانة وكان ديرته
ثمان مليون دولار وحقول قال إنه وكدرت وانجرت أرنتي أو وكان نقدي إنجليز كي يبين هي أيوه خوش أيوه هذا ما قلنا صحيح هذي تركيا هاي تركيا ما قلنا صحيح هذي إنجليز كي وقت حناقيبة وانجرت إنجليز كي وقت حناقي قشان هذا كمرك كلفوجين تومد الصومال يحولهن لما بروون إنجليز كا وانجرت مركي وحصل شيخ كان نقدي تومك مليون دولار وكقهتي أبي إمارات كنت أوصل مريب وحكويلي وقولي قصومالي موسو موسنا دكتا لوجوش إنجليز كا وش أكتر وحالي هجيس لس حلو قارب غلي دنا قصنا هوشة فرية إنجليز كا هرت هوشة كدم بيه يا أنا أوصل كذي حس الشيخ محمد لا أوصل كذي يهونجوري وانجر يتمان كي مليون وكقعت الشركة دي محمد قول هاي إنجليز كا لقالها هذا خروش كتلامه القائد دونا لقاموه رم مركو شركة كهل وأقرأ ونجيب يعني وأقرأ هاي أردت قال لك كوسة بحذية بنكون شجعية وزير دي أخيرا هدي بدأ تلك الصومالية حق بكو عياره هاي على بلعب يو نيك حسينها ياكو عياره هاي كفرت ملك الله ده الدولة نوما يقانان يا أساس كان وأسك سيدنا وكر هاي على بلعب وحول تري مريكان كتري هاي مريكان كيسوق شجع يعني نيك سفير كها إلهم مجا عابي تري إنه هبل ورفع بالي رهذا وانن محن قرأ سلك الدولة ده كان كسر شده وين هاي وأكيد سفير كلا جد جاي إتوه بيوفر لا جد جاي نيك يبغى وحول تري مريكان مريكان تري مريكان بتري هاي سفير كي أو سفارة دي كحيرين هو كي إثيوبيا مقر إي على بال عدب سوية رو قول مقدو كو كلاسي حي وحي كبض هلا هيا إينا إينا إذا ماذا إثيوبيا إينا كبحي حي على بال عدب وكا أقبال وانجر حسين وحيول مالك دوتر كي حسين معلنا وحيول كبا كبحي وي كبحي يامر سموغين سموغين حي نين كاسا نحو كدر دي وحولك إذا ملك ما بحاجان سرع ولا صعب نكال يقول نكال يقوم على بعض العضو وحن شو ذا بلعت نكال هذا وزير كار وزير الدولة أريمة تبدأ ونكال عيارة إذا وزير ده أريمة تبدأ ما جرب وحل ويجي كمان بحين الله صعب ومقبول بكل حسن شيخنا محمود وموسى الشيخ إذا ما يتوبي هذا كمان بحكران وكوحي ما كعبسونه ينا ينا ذاك زمان يخرباني سرع ولا صعب سفير كبار كده ما ينكال سنة سك هنا سفارة ده كشقين شري أنت الله يعب كلام ماشي أو حويان الصواب حيث على بلعت إنه أصل كيسوب إثيوبياني سومالي بعدين سومالي بعدين إلا أورام بفربضني يسومالي ف إثيوبيا فربضني يا دقن إثيوبيا مقرة يا سومالي دقن مقرة أصل كيسنك وحلا ليه هاي ما بقى هذا اللي بقوله سومال سحمة سومال سحمة كاب اسمه زي حتى وتكرنه هنا نكر أصل كيسوب إثيوبيان وحن كود هذا دعائي ما والله نكر والله صهيل أصل كيسوب حوي وإثيوبيا إثيوبيا سعد الله جروه ماله تري حسن نمل الله قرننا حكت كله صوب حلي بقوش يعني هاي حكت كله صوب حلي وحال يرن نكر هشيس إثيوبيا وحبو كوجا بلعت كا معه يا موسى هاي نكر فضين يوها هاي هل كان مركي لقول هل هي نيروبي إثيوبيا كي يقول هل هي سردون إثيوبيا نيروبي كتشروا سجارة ولا كل مبلين وسيجار ولا شقتين هي على بلعت هاي على بلعت سيجار ولا شقتين سيجار ولا شقتين هي وين جرت فقه ما بقى قبل فقه ده ما يفهم اللغة ولا واحد ده إله هون حارس فقه بقى هاي فقه ماشل ما بقى ما يفهم وحبك ماشل وكذا وحبك ما أقول هاي حسن الشيخ محمود يا آدم مذوبي آدم موش بواجهه للأورشليم بقى يا آدم مذوب أو أسرع أنا محن كل هاي برلمان كوفر ده بروكاس يقف كصومالي كأهم ما أنت نقطع دين أمة صومالية يدن صومالية بيوضع بروكاس بروك يي كذا دين هاد بروكاس هاي أبوك دلك الصومالية دلك الصومالي وحالي لحدين الصومالي دو كأن أن أرنت اللقاح اللي الصومالي دو وادو قبيلة دشي الصومالي ما يفهم بالك هذي إثيوبيا كينو وكوفر ده أما كوفر أما كنح أما بحين يجنا وش يجنا كم بحين ده يا أصوات بعدين حسن هذا أصوات يدنا كي ببوري دولة نمر ذلك الصومالي حسن هذا ببوري شريمات هذا عدا فصدي هاي وكم حد كلا تمر أرت أرتز وأرن مصيبة هواي ومت صومالي تكون بستي وحق لو كود ريا تركي إلا لها مقرنا يساو بدو دفاعية بعد حد بقنا هيدا لا أدري أنا. إثيوبيا. وين أحسن سودان؟ ما لا لا شقي ماشي مجهودين. تلا لا شقيه. ماشي فرق ذو مجهود. حتى أردت أن حقتنا ها. سومالي وميت سواف جرلان. شريتان كذا. وأنا وادو حسن إنتو تجو شركة يوروب كده اللي هو هذا يو
يوكرين يروشكا هذول دخول بس كده جدي نمكر هقول بيت كلا صفته روش كمر كور كرسي كام يوفرين يوفرين سوماليا واحد إثيوبيا إلا قرابيو إثيوبيا أمر وحلوسين أنا وقرب تاعن خلاص حطوا حتى مركب وحبت كسر العجز كان ناقه دفاعي مراكيب تروشكا أيام إثيوبيا على كون تلوسه بفيل صوتي على جريدون سوماليا والله يابا هاوش عاد بيوضكتا تلك سومال وانا كعان وقارتا اي سوين اي ما ارتا اوغفل عليان وان اوغفل عليان وان اي سوكال فرقو دو اتوبي ورباك سوكر داية قبالك احمارا دا هاوش مستحلنا تقال خنان ايا كاس عونا يا ومربا مركا كدن بايا ما ارتا سوكر داية وان وحوقو ارتريا ايا قبالك رياحيس ارتريا وحي ارتبا للي هاي اوود حوجن ولكن يتوه بكسر زعت نك أرم كا كأنا وقاتي وحجرة إن إريتري لسكح رأيو حتى إذا ما نشأ اللي قال له قرأيو إذا ما داس سركيل تكري على وريك دون الله سركيل تكري القوة كحرانيان إريتري ندقر الجليان وأكو إذا ما داس تكري على وريجين واحد اللي يقول يا هي أسكري أن هري حبض أسوردين نو كان وأنا تكره وأيدك أنا لوقت أكون لا ين أنجيل ورمضان وحلاقة سودا بقول أكون بيرها قرني إن حد أعمارك يا خان قرأ أمبلده هي جلا والوقف فلايا والوقف فلايا سركيل تكره الحين دورا إذا تريب كحين دورا أبي وحولي هاي تكره وتد وحلاقة حيستان إذا تريب مشغولية كل هذا قاله أنا إذا ما ضيع أنك تبرني يا كيد كه سومالي أبو قبسن وفور بين شاف تكره يا حقل قبسن يا أبي waxaa la daabulay gunood ee wax luqad axmeer ah taa ku adigar jir tikreeba loo dhiibay eritrea kula dagaalamaya gulkooda ku xoreysanayaan inta doon dagaalka ka socdo ki daa waxaan tan ayaa u dhameyn adina wixii uu diyaarinayay hal milyan manta baraya qoy ugu qabsanaya kadib baan tikreeba sameeyna oo qaybsi tikreeya ormo dalka ee baa ku bashalayaan hawshaas soo gornay waxa weeye horta aad iyo aad baad u mahadsan tahay horta xasan sheekh anuu waxaan aaminsanahay ذنوب أمد الصومالات بكرة شايو الصومالات أمارت يا قبيل يا قبيالات يا قرم مارت إيش هاي ستي مركا حسن شيخ وحوي أمد الصومالات بحط الله صدري أمد الصومالات يا الله صدري يا الله صدري ويو هذه ماشي أي وحون كسر بالبلاي هي إنه الصومالات وحون مارت خير القبان هذا المذوبي يو حسن شيخ محمود لا بد أسيد لكم من نشر دشنت يجوا من نمر حيوس الرجاء وياي ما أنا النقطين marka umada Soomaalida Allah ugu garan leenahay waxa weeye laakiin marxalad waxay maraysa Soomaali marxaladii ugu xumeyd bay maraysa hada kor markaan lahayn war Xasan Sheekh ciidankii iyo dalkii uu burburiyay Soomaali baa lahaa mucaarad baati mucaarad baati mucaarad baati hadana walba luqad ingiriiska yaqaan oo orod oo dhageyso afayanka wasaaradda arrimaha dibadda waxay dhahayn physical ahaan iyo macnaheeda ahaan ciidanka wada burburshay badan si guudna wadi burbursan si macal weyn dadban wadi burbursan fashionkii darayga ahana suuqa bakaaru yaala iyo sawir ugu ganacsan iyo suuqa maxaan ku dhakaaraan bu yaala iyo dalka Soomaaliya intiisa kale dadnimanka dowladnimo ma xanaana subax gartay ma xasan waxa lagu yiri sabab Ethiopia uga baxan ma jira lagu yiri dalka saa waqtar ku jira dalka khatar buu ku jiraa macnaba ma xasan oo malihi hadii fiiri nin caysanay nin baalka cidna dollar caysanaya dal de dal dal ma hoggaamin karo dollar baa asagii aadanow dollar bay caysanayaan soo sagal ma waxba ha waa broken waa dadkan ma arto wax dilaa broken waa hawa broken wey waa un dilal caadi ah ma anta maash xaqay gashay xaqay socota xaqay ma xaqay ma xaqay dal dal oo la bic geebar bal u firso hay marka hada xasab waxa uu haray dowladkii dawladdu lahayd wixii oo dil iibiye Soomaaliya oo iswadata u hadhay hada inuu gado inuu gado Soomaaliya iswadata inuu seelada geeyo hay mid kale حسن مركز شيء فيروس يعني على مدى منافق نماد ولاية ساش كمركز تجارة وحولي سوبريا وكان بلاي ودفاعية ودفاعية حق النوكاس حق المقتل النوكل الجدوى حق النوكل الجدوى ما حد كوسو قبل جوينه يروح كوسو قبل جوينه يا ورتا دلكو شرعية لوين جي بيجنا يعني من معمول قبل ديو الله قلت لك دني لو حط لك اللي حط دني لو حب مغلى هي بحوس سوين يسونا دني غزيلات بقت سوى كفرنا يا تسوي بيش لك جلية ما في أنت فرد دلكم مركو فدراليزم كسوة مالي محلو سميني عدي وطلع كل حتى إلا قصة وظهر جسد دلك ما دام فدراليزم كه أنا حالا إنه ما كان معمول قبل ديو ده ودني وجوه الرئي أحمد مدوبة نفط جرام قور قور أنا شران
إنا ده حسن حسارد وكلا لعبنا ولا شقينا ما شقينا يسوع تسور كنوا بربية دل كنوا بربية ما مقولة دينا ده هذا مذهب كم هذا مذهب الدلالة هذا الموجن والدلالة هذا نسيج الرجال اللي بسوي هذا حسن ترى بدو قاتو خد أربو غادي حسن أبوس يا أبوس قتيب مغلي صدح أبوس وقذن حسن بيجي سوكل صدح حشيش وحشو قلي روح سمارة لوكر بيعني وأود كلام يعرف إذا بيع يوم فدلا حسن وحدي برامج أخوك أنا دنقول ليديس حد ما أنت الله شرع على سحن وحدي لما على سحن أيه ترى حسن أبوس وحر رئيس من marka labadan in dadku ku habsadeen ummada Soomaaliga ka tirsan la arag aad iyo aad buu maasay dawlad iyo xubinta ee faqadada imaayeen ku gunaanadeena intii dadku ma ugu kulmi doono mid ka mid lamada waxaan kaga tagayna sida ay noqon gali